ذات ءَ وتی طرف ءَ چہ اے مردماناں کسیں ذمہ داری و فرائض داتا کہ برو قوماناں کسیں سرپد کنے، آنی راہشونی ءَ بکنے۔ تو تا روز اول بگے تا روچ مرچی ہر وقتا کہ استادانی کسیں یک بلائیں کردے بوتا ہما سماجانی دیمرئی واسطہ۔ جی۔ آ قوم بدقسمتاں کہ آنی اسیں استادانی سوسائٹی و معاشرہ توکا مرچی استادانی عزت و قدر کسے نیستا۔ جی، جی۔ نوں ما ہمے سرپد باں کہ مرچی میاں استمانی روچ دارگ بی شریں گپے۔ و باید ایشیں کہ ما ایشی اہمیت ءَ سرپد بہ بیں۔ ہاں۔ نوں استاد منی خیال ءَ آئیگی یک سمپلیں مثالے من دیاں۔ شاید سیکنڈ ورلڈ وار کہ جرمنی تباہ بوتگ۔ جی۔ تو ایشانا اودے اسیں زانتکارانا کسیں جست پرس کنگ بو کہ اسیں ما چون بکنیں کہ مطلب آؤ جنگ کہ کٹی گڑا پد مئے حالت نوبت چی بی۔ جی، جی۔ گڑا آہاں ہمے سوج دا کہ ہرچی کہ شمئے زانتکار و وانندہ و استادیں مردماں ایشانا کسیں چہ جنگ ءَ پہریزے۔ ہاں۔ اے کہ بچتاں ما پد دوبارہ وتی اصل پد پوزیشن ءَ وتی گیت کت کنیں۔ جی، جی۔ او ایشاں آ تجربہ کو، آہاں پروفیسر، شر شریں زانتکاریں مردماناں کسیں نظر، ہاں۔ آہاں چیر دات۔ جنگ ءَ پد اے مردم کہ در اتکاں پدا آہاں مرچی ڈیولپ کتا و مرچی دنیا ءَ دیما کسیں دیمرئی کتا۔ تو باقی دگہ کئیوں اے وڑیں مثال موجود ہیں۔ تو استادانی منی خیال ءَ ارزشت کسیں سک باز ہیں۔ ہاں۔ و مارا باید ایشی سرا اسیں چار بچار کن لوٹی و ما اسیں کمے کسیں وتی اگر بلوچستان ءَ بچاریں، خاص طور پر ما وتی دمگے اگر گپا بجنیں، تو ما ہمے سرپد باں کہ مئے یک کسانیں ولیجے، آئی شاید پرائمری اسکول 62 ءَ کسے منا یاد بی، ہما ٹائم ءَ جوڑ بوتا، ما شاید آئی اولی طالبان شمار بیں۔ منا یاد ہے، منی خیال ءَ آ ٹائم ءَ مئے مردم گیشتر کسے کہ یکے کپے ڈنا بوتا۔ یا عرضی نویسی یا عرضی نبشتہ چیزے کتا، گڑا وانینگ واسطہ مئے کرا مردم نہ بوتا۔ ہاں۔ اے 62 ءِ گپ ہے۔ 62 ءِ گپ۔ جی ہو۔ تو ما اسیں 10 کاگد 12 وانگ ءَ دگرن کرے شتگ، ما مطلب 10، 12 میل دور یک مولوی بوتا، مولوی درویش نام ءَ، سامیا۔ ہمودا سے مردم شتا وتی کاگد کسے وانینتگا، ٹھیک ہے؟ او نبشتہ پاک کتگ۔ او نبشتہ کنائینتگا۔ تو آ 62 ءِ اسکول کسے جوڑ بوتا، مرچی ما ہمے سرپد بیں ولیج ءِ توکا کم از کم 20، 22 کسے MBBS doctor ہستاں، انجینئرز ہستاں، ہمے کیا لائر ہستاں۔ ہاں، لائر۔ اود صرف یک استادے کہ آئی ءَ را ما سلام کناں، مرچی پروگرام ءِ توسط ءَ بھی ما آئی ءَ را سلام کناں، عزیز صاحب، عزیز احمد۔ آ است و حیات انگا زندگی۔ ہاں۔ جی ہو، تقریباً سن 2000 ءَ ریٹائر بوتا۔ ہاں۔ تو آئی ءِ مرچی منا صبح یک میسج اتکگا، منا منی جندے اسیں پجاروکیں سنگتے ءَ منا داتگا۔ آ گوشے ٹوٹل کریڈٹ ءَ ما کسیں عزیز صاحب ءَ را دیاں کہ آئی ءِ بدولت ءَ مرچی شاپوک 95% ایجوکیشن کیچ ءِ مستریں شتریں، شتریں کسیں ولیج شمار بی۔ و آئی گی چوک کسیں تقریباً پاکستان ءِ درائیں تعلیمی ادارہ تہ مرچی موجود۔ اے کسیں تعلیم ءِ یک اہمیت ءِ، یک ارزشت ءِ کسیں مردم کسیں اگر واقعی ہم بچاری۔ حالانکہ مئے ہمساہگیں یک ولیجے است، سامی، بلکہ تو اشکتا، سدل سامی ءِ لوگ بوتا، ادا فنکارے بوتا، شمئے کرا پروگرام بھی کتگ۔ آئی ءِ سے اسکول جوڑ بوتا سے 43 ءَ۔ بیفور پارٹیشن، پاکستان ءِ جوڑ بوگا ساری کسے آ اسکول جوڑ بوتا۔ جی۔ بلے آ اسکول تا روچ مرچی آودا کسے پیداوار نے۔ جی۔ پچا شریں ٹیچر کے دست نہ کپتا۔ شریں پیداوار بھی در نیتکا۔ نوں مارا کسے شاپکارا کہ شریں ٹیچر دست کپتا، مرچی کسے ما آودا گوشاں کہ ما فخر ءِ گون ءَ گپ جنیں کہ وانندہانی یک نسلے کسے اودا جوڑ بوتا۔ باز جوان۔ تو اے کسے من گوشیں شریں کسے اہمیت داری۔ باز جوان۔ جی شرپدار، اشت واجہ محمد رضا کہ باز جوانیں گپے جا استاد قدر حوالہ کہ یک استادے ءَ چہ چچو دگہ نودربر یا ورنا تیار بوتا، لازم یکے اے دگرانی کردار سازی بہ بی یا راہشونی بہ بی کن، تو لازم ہمیشانی یک سلسلہ ءِ کہ دیما روان بی۔ مروچی اگاں وانگ و زانگ ءِ سلسلہ دیما شتا و باز ترقی کتا، تو اشانی پشتا ہم استادانی کردار بوتا و مروچی اگاں اے دگہ ورنا مزنیں مزنیں عہدانی سرا نشتگ و وتی ہزمتاں پیلو کنگا، تو اے درست استادانی وسیلہ بوتگ انت۔ تو ہمے ہاترا استاد ءِ ارزشت و اہمیت سک باز است انت و تو زانو زندگیں و سرپدیں راج وتی استاد بباں یا اسکول بباں یا کالج بباں، اشانی اہمیت و ارزشت ءَ سرپد باں و زانگ لوٹاں و مارا ہم لا لوٹیں۔ منیر صاحب، انچو کہ ما وت شما، ما سئیں بلکہ ما نودربر بوتگیں، نوں استاد ایں، بلے سکگ ءِ تہا انگا نودربر ایں۔ تو چے سرپد بے کہ یک مرحلہ ءِ نودربر بوگ و پدا یک درجے کیت کہ دگہ نودربر پیدا کنگ، یک سلسلہ ءِ و پدا ہمے وڑا اے دگہ ورنا، اوبادگ، سماج ءِ ڈیولپمنٹ و مروچیگیں روچ مناسبت ءَ چیزے گوشے۔ زاہد صاحب، باز منواری شمے کہ شما مرچی مارا یک انچیں وشیں روچی ءَ لوٹائینتا، وتی مہمان کتا۔ جی، جی۔ اور مئے واسطہ شرف ءِ گپ ایں۔ جی۔ سجہاں چہ ساری ما مروچی وتی اسکول ءِ زمانہ ءِ درستیں استاد، ہاں۔ پدا کالج ءِ زمانہ ءِ درستیں پروفیسرز، پدا یونیورسٹی پروفیسراں سلام گوشیں کہ آہانی بدولت ءَ مرچی ما ادا نشتگیں۔ اے ہماہانی محنت ایں۔ اے گپ ءِ توکا ہچ دو رائے نے کہ دنیا ءِ توکا روچ پہ روچ ہرچ کہ دیم روی بوگا ایں، آئی ءِ پشتا استاد ءِ کرد ایں۔ اگر اے دنیا ءِ توکا تو استاد ءَ مائنس بکن، تو من خیال ءَ اے دنیا ءِ معنی و جنگلی ءِ معنی یک بی۔ اے مطلب استاد ءِ کرد ایں کہ مروچی ما ماہ ءِ سرا ہم سر بوتگیں، مریخ ءَ ہم، اور اے دنیا ءِ توکا سجیں آسراتی آں کہ ما مرچی گندگاں، ایشی سجیں ءِ پشتا استاد ءِ کرد ایں۔ بلے دومی نیمگا مروچی منی وش بہتی ایں کہ واجہ نشتہ محمد جان رضا صاحب، تئی نوٹس ءَ من کارنے کہ ما وقتی کہ ما نودز ءَ چہ پنچمی جماعت کہ پاس کتگ ءَ، ششمی جماعت ءَ ما شتیں ناصر آباد ءَ، پرچہ مئے وتی گاؤں ءِ توکا اسکول نیست، مڈل یا ہائی۔ تو ما کہ ناصر آباد ءَ شتاں، ما داخلہ زو ششمی جماعت ءَ، واجہ محمد جان شش ءَ بگر تا 10 ءَ منی استاد بوتا۔ اے منی وش بہتی ایں کہ واجہ محمد جان صاحب نشتہ و ما مرچی وتی استاد ءِ کشا نشتگوں۔ مرچی پروگرام مناسبت ہم جوان جی، منی واسطہ مرچی روچ، منی خیال ءَ آئی ہچ مٹ نے کہ ما وتی ہما استاد ءِ کشا نشتگوں کہ آئی مرچی منا منی وڑی یک نالائکیں اسٹوڈنٹے ادا تک سر کتا۔ سر تئی ہم باز محنت کہ شما جو سے مئے سر محنت کتا، مارا ادا آورتا۔ بلے دومی نیمگا سر گپ ہمیش ایں کہ مرچی دنیا ءِ توکا اگر ما یورپ ءَ بچاریں، ترقی یافتہ ممالکاں بچاریں، ہاودا استاد ءَ را بچاریں کہ ہاودا استاد کئے اور مئے ہند و دمگ ءَ استاد کئے۔ جی۔ مئے ہند و دمگ ءِ توکا مرچی سجہاں چہ ہما بچارا کہ یک، چے گوشنتے، یک مجبوری زندے گوازینگا ایں، آ بزگیں زندے گوازینگا ایں، آ استاد ایں۔ استاد پیدا کتگیں ہما اسٹوڈنٹ کہ آ دگہ محکمہاں توکا شتگاں، let suppose تی انتظامی ایں، تی وکیلاں، تی ڈاکٹراں، تی انجینئراں، ٹھیک ہے، مختلف شعبہاں توکا آ یک شریں زندے گوازیناں گوں درستیں آسراتیاں۔ ہمے استاد کہ درستیں ہما یک پروڈیوسرے، یک مشینے کہ ہا شریں پرسنالٹی جوڑ کن و چاگردا را پرووائیڈ کن، آئی جند زندہ بچارن کہ بلوچستان توکا یا پاکستان توکا آئی چے زند ہے۔ صرف اور صرف یہ گپ کافی نہیں کہ میاں استمانی استادانی کہ روچ بی ما ادا کائیں ٹی وی آئی ءَ را سلام پیش کنیں۔ منی خیال ءَ کہ ما پریکٹیکلی بھی استاد اڑ و جنجالاں بچاریں اور آہانی حل ءَ در بگیجیں۔ استاد سورس آف انکم چی ایں؟ استاد ڈیلی لائف چی ایں؟ استاد لوگ چون ایں؟ استاد چک چے وڑا زندگی گوازینگا ہاں؟ استاد بیچارہ چونیں پچ و پوشاک پر کنگا ایں؟ استاد چونیں بوٹ پادا؟ تو مرچی بچارے، ہما کہ یک پاورٹی لائن کہ پاورٹی لائن کہ جل کہ ما گوشنے کہ آ دنیا ءِ سجیں آسراتیاں چہ محروم ایں، آ مئے استاد ہم ہمے وڑا ہاں۔ جی۔ کہ آئی ءَ را دگہ ہچ سائیڈ ءَ سورس آف انکم نے، ہمے تنخواہ ایں، تنخواہ ہگی بزگ، روتیں وتی دکان ءِ واماں داں، چک ءِ پیساں داں، چک ءِ اسٹیشنری آں کاں، اور وتی ہما سبزی زرتگی وام، اور ہمے تنخواہ ہمے روچگی، ہمے روچا بزگ ءِ تنخواہ کٹی پدا وام شروع کاں۔ تو منی دستبندی ایں گوں چاگردا، گوں گورنمنٹ ءَ کہ استادانی کہ ہما جیڑہ استاں، آہانی کہ زند استیں، آئی ءِ بہتری ءِ خاطر ءَ بایدیں ما کوشست بکناں، آہاں ہم یک شریں زندے ءِ گوازینگ ءِ موقع بدیاں، گڑا ما سمجھیں کہ ما استادانی میان استمانی روچ ءَ منائینگا۔ باز جوان۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، استادانی میان استمانی روچ درگت ءَ مروچیگیں مراگشیں۔ تو لازمی ایں، استاد ءِ حیثیت، قدر ءَ کس فراموش کت نہ کن، پرچہ کہ آہانی قومانی دیمروی بہ بی، انچو کہ واجہاں وتی بابت ءَ یا وتی سرگوست ءِ حوالہ ءَ گپ جائز نودربر، اے مرحلہ ءَ سر بوگ استادانی کرد ایں۔ بلے معاشرتی حوالہ ءَ مئے کرا بازیں پسماندگی است، ہمے وڑا استاد ءِ حیثیت و عزت ءِ حوالہ بہ بی، ملازمت ءِ حوالہ بہ بی کہ دگراں دراہیں پوسٹانی حوالہ ٹرائی کناں، آ گوں نہ رسی گڑا مردم گوشی من ٹیچرے باں یا استادے باں۔ تو آئی ءِ وجہ ریاستی حوالہ ءَ ہم قدردانی نہ بوگ ءِ سبب انت کہ آئی ءِ حیثیت و آئی ءِ نہ بوگ انت۔ ہمے وجہ آئی ءِ زند ءِ حالات، مجبوری، باز چیز پدا پرمائی، تو ہمے وجہ ءَ سمجھ۔ بلے اگاں مجموعی طور ءَ بچارے، اگاں باشعوریں مردم، زانتکاریں مردم، تو آ سرپد بنت کہ استاد ءِ کردار سماج تہا، معاشرہ تہا، پہ نودربراں، پہ اوبادگ و پدریچ واسطہ یک مزنیں وسیلہ ءِ کردارے۔ تو لازمی بایدیں ما اے قدرا اگر ریاست نہ کن، ما وت بایدیں اے قدرا معاشرتی حوالہ وت بایدیں بکنیں و بسمجھیں کہ ایشی مزنیں کرد و کارستی ہستیں۔ واجہ انچو کہ استاد یورپین دیما شتگیں ملکاں ما اشکتا، ونتا، گندیں۔ استادانی مزنیں قدرے ہستیں و مروچی ہمے وسیلہ ایں کہ آود مردم یا آود ادارہ تعلیمی باز دیما را کتا۔ مئے کرا بازیں وسیلہ ایں کہ دگہ جاگہ ملازمت نہ رسی، پدا ما گپا جناں، ٹیچر بوگے شوگا۔ اچھا، ٹیچر بوگا چی بعد سرکاری حسابا آئی ءِ لوگ ءِ بندگ و رہائش ءِ مسئلہ بی، آئی ءِ ہما سیلری یا پگار کہ بہ بی، آ ہم انچو نہ بی کہ وتی زند ءِ ہما المی لوٹاں پورا بکا۔ و پدا ضرور یک کاروباری و بزنسی و دگہ ٹیوشن ءِ نیمگا رو، دگہ بازیں چیزاں ضرور اثر انداز بی۔ تو اے معاملات ءَ چے وڑ گندے؟ جی۔ من سرپد باں سر، کہ نہ صرف استاد باقی مئے ہرچی کہ زند ءِ طبقے مختلفیں مردم آں۔ جی۔ تو اے کسیں گیدی توکا اے معاشرہ تہا کسیں زند گوازینگا۔